ئەسسالامۇئەلەيكۇم، ئۇيغۇر تىۋى قانىلىمىزنىڭ ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرى. بۈگۈن ئۇيغۇر تىۋى ستۇدىيەمىزگە كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ رەئىسى بولغان تۇيغۇنجان ئابدۇۋەلى ئاكىمىز تەشرىپ قىلدى. ئەسسالامۇئەلەيكۇم، تۇيغۇنجان ئاكا، قانداق ئەھۋال؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. قانداق سىلەرنىڭ ئەھۋالىڭلار؟ ياخشى، ئاللاغا شۈكرى. ئالدى بىلەن تۈركىيەگە خوش كەپسىز. خوش بولدۇق. تۇيغۇنجان ئاكا، سىز ھازىر مۇشۇ كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ رەئىسى بولدىڭىز. ئۆزىڭىزنى بىر ئېكران ئالدىدىكى كۆرۈرمەنلىرىمىزگە ئۆز ئاغزىڭىز بىلەن بىر تونۇشتۇرۇپ ئۆتكەن بولسىڭىز. ئەسسالامۇئەلەيكۇم. ئالدى بىلەن ئۇيغۇر تىۋى ۋە ئۇيغۇر تىۋىنىڭ قۇرغۇچىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندىمگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن ۋە ئۇيغۇر تىۋىدىكى ھارماي ئىشلەۋاتقان قېرىنداشلارغا چىن قەلبىمدىن ۋە كانادادىكى پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلار نامىدىن سالام يوللايمەن. رەھمەت، زىيارەت قىلغىنىڭلار ئۈچۈن. سىزگىمۇ رەھمەت. ئەمدى كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتى يېڭىدىن پەيدا بولۇپ قالغان بىر جەمئىيەت ئەمەس. كانادادا تەخمىنەن ھەر قايسى شەھەرلەر بولۇپ بىر 5000، 6000 ئەتراپىدا ئۇيغۇر بار. تورونتودا ئەڭ جىق، ئۇنىڭدىن قالسا مونترېئال، ۋانكوۋېر، لوندون، كالگرى، ئېدمونتون، ۋىنزور دەپ چوڭ-كىچىك شەھەرلەردە بولۇپ، شۇ تەخمىن شۇ 5000گە يېقىن ئۇيغۇرلار بار. ئەمدى كانادادا بۇرۇن 2000-يىل قۇرۇلغان كانادا ئۇيغۇر جەمئىيىتى ۋە 2013 قۇرۇلغان شەرقىي تۈركىستان مەدەنىيەت مەركىزى دېگەن بىر ئىككى جەمئىيەت بارتتى. ئەمما بۇ جەمئىيەتلەر، 2000 قۇرۇلغان كانادا ئۇيغۇر جەمئىيىتى 2012گىچىلىك ياخشى خىزمەت قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بىراز پاسسىپ بولۇپ قالدى. ئاندىن ئۇ مەدەنىيەت مەركىزى قۇرۇلدى. ئۇمۇ قۇرۇلۇپ، ئۇمۇ تازا ياخشى ھېلىقى خىزمەت، كۆرۈنەرلىك خىزمەت قىلالمىغانلىقى تۈپەيلىدىن، كانادادىكى ياشلار، ئىلغار ياشلار ۋە بەزى ياشانغان زىيالىيلار، جامائەت ئەمدى بۇ ئىككىسىنى بىرلەشتۈرۈپ، يېڭىدىن بىر جەمئىيەت قۇرۇپ، سايلام قىلمىساق بولمايدۇ، دېدى. شۇنىڭ بىلەن 2018، 10-ئاينىڭ 14-كۈنى كانادانىڭ پۈتۈن شەھەرلىرىدە ئوخشاش بىر ۋاقىتتا سايلام قىلىپ ۋە بۇ ئىككى جەمئىيەتنىڭ ئىسمىنى بىرلەشتۈرۈپ، كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتى دەپ ئالايلى، دۆلەت ئىسمىمىز بىلەن بىرگە ماڭسۇن دەپ شۇ نام بىلەن بۇ جەمئىيەت قۇرۇلدى. دېمەك، بۇ يېڭى قۇرۇلۇپ قالغان جەمئىيەت ئەمەس، پەقەت ئىسىم ئالماشقان. يەنى 2018دە ئىسىم ئالماشتى، كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتى دەپ. ئۇنداقتا شۇ 2018 ئىسىم ئالماشقاندىن كېيىن قانداق پائالىيىتىڭلار بولدى؟ قانداق خىزمەتلەرنى قىلدىڭلار شۇ توغرۇلۇق؟ 2018-يىلى بۇ 10-ئاينىڭ 14ى بۇ جەمئىيەت قۇرۇلۇپ، سايلىمى ئوڭۇشلۇق بولغاندىن تا بۈگۈنكى كۈنگىچىلىك كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭكى ئىدارە ھەيئەتلىرى كانادانىڭ تورونتو، ۋانكوۋېر، كالگرى، ئېدمونتون ۋە ئوتتاۋا، مونترېئال ھەممە شەھەرلىرىدە ئوخشىمىغان پائالىيەتلەرنى قىلىپ كەلدى. بۇنىڭكى كۆزگە كۆرۈنەرلىك پائالىيەتلىرىدىن 2018-يىلى جەمئىيەت قۇرۇلۇپلا، بىر قانچە كۈندىن كېيىنلا، 11-ئاينىڭ 12-كۈنى جۇمھۇرىيەت بايرىمى ئۆتكۈزدى. كانادا تارىخىدا ئەڭ ئۇيغۇر جىق كەلگەن بىر جۇمھۇرىيەت بايرىمى بولدى. ئۇنىڭدا شۇ زاماندا 400گە يېقىن ئۇيغۇر كەلگەن، 2018، 11-ئاي 12-كۈنى. ئۇندىن كېيىن دەرھال 12-ئاينىڭ 10-كۈنى بىز تۆت كىشىلىك كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ ئىدارە ھەيئەتلىرىدىن باش كاتىپ، مالىيە مۇدىرى بولاپ تۆتىمىز ئوتتاۋاغا بېرىپ، ئۈچ كۈن ئۇ يەردە مونترېئال ۋە ئوتتاۋادا جەمئىيەتنىڭ خىزمەت پائالىيەتلىرىنى قىلدۇق. 12-ئاينىڭ 10-كۈنى ئوتتاۋا پارلامېنتتا بىر ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكەزدۇق. ئۇنىڭدىن كېيىن تاشقى ئىشلار مىنىستىرىنىڭكى دىنىي ئەركىنلىك يىغىنىغا قاتناشتۇق. ئاندىن 12-ئاينىڭ 22-كۈنى بىزنىڭكى جەمئىيەتنىڭكى تەلىپى بىلەن كانادادا كوممۇنىزمغا قارشى تۇرۇش كومىتېتى دەپ بىر كومىتېت قۇرۇپ، تىبەت، خىتاي دېموكراتچىلىرى ۋە ئۇيغۇر قاتارلىق بىر نەچچە، يەتتىگە يېقىن خىتاينى پارچىلاشقا ئاپماڭىدىغان يەتتە گۇرۇھنىڭ تەشكىلاتلىرى بىلەن بىرلىشىپ، كانادا كوممۇنىزمغا قارشى تۇرۇش كومىتېتى دەپ ۋاقىتلىق بىر كومىتېت قۇرۇپ، 1-ئاينىڭ 4-كۈنى چوڭ كۆلەملىك بىر نامايىش قىلىشنى پىلانلىدۇق. ئۇنىمۇ كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتى ئورۇنلاشتۇردى. بۇنى ھەممەڭلار كۆرگەنسىلەر، تەخمىنەن ئۇنىڭدىمۇ بىر 500-600-700 ئادەم خىتاي كونسۇلىنىڭ ئالدىدا ۋە ئونتارىيو پارلامېنتىنىڭ ئالدىدا مېڭىپ، ئاخىرى شەدە توختاپ بىر نامايىش ئېلىپ باردۇق. دېمەك، ئۇنىڭدىن كېيىن 12-ئاينىڭ 30-كۈنى چوڭ بىر يېڭى يىل پائالىيىتى قىلدۇق. ئۇنىڭغا بىر 600-700 كىشى كەلدى. كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتى شۇ كۈندىن بۈگۈنگىچىلىك، مەسىلەن، ئۇنى ھازىر ھەر كۈنى دېگۈدەك، ھەر ھەپتە دېگۈدەك پائالىيەتلەر بولۇپ تۇردى. ئەڭ چوڭ پائالىيەتلەردىن دولقۇن ئەيسانى 3-ئاينىڭ 21دىن 4-ئاينىڭ 5-كۈنىگىچە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسانى كاناداغا تەكلىپ قىلدۇق. ئۇ پۈتۈن شەھەرلىرىگە، ئۆلكىلىرىگە باردى ۋە ئۇنىۋېرسىتېتلاردا، جامائەت ئالدىدا، ھەر خىل ھۆكۈمەتسىز تەشكىلاتلارغا ۋە ئوتتاۋا پارلامېنتتا، تاشقى ئىشلار مىنىستىرىدا، كۆچمەنلەر مىنىستىرىدا ئۇچرىشىشلاردا بولدى. بۇنىمۇ شۇ كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتى بىر قوللۇق ئۆزىمىز ئورۇنلاشتۇردۇق. ئۇندىن باشقا، 4-ئاينىڭكى 6-كۈنى ۋاشىنگتوندا چوڭ بىر نامايىش بولدى. بۇ نامايىشقىمۇ 250گە يېقىن ئۇيغۇرنى كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتى ئارىلىق ئۇ قەدەر يىراق بولسىمۇ، يېقىننىڭ 600، 800 كىلومېتىر، يىراقنىڭ 4-5 مىڭ كىلومېتىر بولسىمۇ، شۇ يەرگە بېرىپ، شۇ نامايىشقا قاتنىشىپ، بىر كىشىلىك ئۆزىمىزنىڭكى ۋەزىپىسىنى، بۇرچىنى ئادا قىلىپ كەلدۇق. ئۇندىن كېيىن ئەڭ تەسىر قوزغىغان، بولۇپمۇ مۇشۇ يېقىندا ھەممىدىن تەسىر بولغان پائالىيەتلەرنىڭكى بىرى، 2019، 7-ئاينىڭ 5ى چوڭ بىر نامايىش بولدى. بۇنى ھەممەڭلار كۆردۈڭلار، نەچچە يۈز كىشىلىك. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ بىرىنچى قېتىم شەرقىي تۈركىستانلىقلارنىڭ كانادادا مۇسۇلمانلار فېستىۋالىغا قاتنىشىپ، شەرقىي تۈركىستان چېدىرىنى تىكىش. بۇنىڭ ئالدىغا ئۆزىمىزنىڭكى قەشقەر ھېيتگاھ مەسچىتىنى لايىھەلەپ ئالدىغا قويۇپ، نۇرغۇنلىغان تاماشىبىنلارنىڭكى ئالقىشىغا ئېرىشتۇق، ساياھەتچىلەرنىڭ قىزغىن ئالقىشىغا ئېرىشتۇق ۋە نۇرغۇن ساياھەتچىلەر، زىيارەت قىلغۇچىلار كىرىپ، بىزنىڭ شۇ يەردىكى ئىمزا توپلاش ۋە ھەر خىل تەشۋىق ۋاراقلىرىمىزنى كۆردى ۋە قول قويدى. ھەر خىل پىكىرلەردە بولدى. بۇ پائالىيەتكە ئاۋسترالىيەدىن بىز داڭلىق مۇزىكانت، سازەندە شۆھرەت تۇرسۇن ئەپەندىمنى تەكلىپ قىلدۇق. ئۇمۇ تەكلىپىمىزنى يەردە قويماي كېلىپ، 3 كۈن شۇ پائالىيەتتە ئى ئاللا، ئى رەسۇلۇللا دېگەن ناخشىلارنى ئېيتىپ، قاتناشقۇچىلارنىڭ ناھايىتى جەلپ قىلدى، ناھايىتى ياخشى بولدى. شۇنداق. سىلەرنىڭ بۇ پائالىيەتلىرىڭلارنى بىز خەۋەرلىرىمىزدە بېرىپ كېلىۋاتىمىز، ھەقىقەتەن ئىنتايىن ياخشى پائالىيەتلەردە بولۇۋاتىسىلەر. بۇنىڭدىن بىز ئىنتايىن خۇرسەن بولۇپ كېلىۋاتىمىز. ئۇنداقتا، سىلەرنىڭ بۇ پائالىيەتلىرىڭلارغا، يەنى بۇ پائالىيەتلەرنى قىلىۋاتقان ۋاقتىڭلاردا سىلەرنى زىيارەت قىلغان چەت ئەللىكلەرنىڭ، شۇنداقلا كانادا ھۆكۈمىتىنىڭ سىلەرگە بولغان كۆز قارىشى ۋە تەسىراتى قانداق بولۇپ كېلىۋاتىدۇ؟ بىزنىڭكى مۇشۇ بىر يىل جەريانىدا كۆرۈشكەن كانادا پارلامېنتنىڭ ھۆكۈمەت ئەزالىرى، پارلامېنت ئەزالىرى ۋە ھۆكۈمەت ئەربابلىرى، شۇنداقلا باشقا يەرلىك گېزىتلارنىڭ مۇخبىرلىرى يا باشقا چەت ئەللىكلەر بولسۇن، ھەممىسى ناھايىتى قىزغىن، ھېلىقى كۆزلىرىدە ناھايىتى قىزغىن، ئاغزىدا ناھايىتى قىزغىن، سەمىمىي سۆھبەتلەردە ۋە پىكىرلەردە، تەكلىپلەردە بولدى. ئەمما يۈرەكتىن بىز ئويلىغاندەك بىر ياردەملەردە بولمىدى. چۈنكى كۆرۈۋاتىسىز، ھازىر بىزنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ پۈتۈن يېزا، سەھرا، قىشلاقلىرىدا لاگېرلار بار. ئۆزىمىزنىڭكى ھەر بىر ئۆيدىن بىر نەچچە ئادەمنى سولىۋېلىش بىلەنلا قالماي، كىچىك نارەسىدىكى بالىلىرىمىزنىمۇ تارتىۋېلىپ، دارىلئېتامغا سولاغلىق، ئاتىسىدىن بالىسىنى، بالىسىدىن ئاتىسىنى، ئايالىدىن ئېرىنى مۇنداق ئايرىۋېتىۋالغان. بۇنداق شارائىتتا ھېلىقى سىز بايام سۆزلەپ ئۆتكەندەك، كانادانىڭ پارلامېنت ئەزالىرى يا ھۆكۈمەت ئەربابلىرى بىز ئويلىغان، بىز تەلەپ قىلغاندەك بەزى بېسىملارنى خىتايغا قىلالمىدى. شۇڭا بىز بۇنىڭدىن تازا خۇشال ئەمەس، يەنى. ئۇنداقتا بۇنىڭدىن كېيىن نېمە ئىشلارنى قىلىشنى ئويلىشىۋاتىسىلەر ۋە قانداق پىلانلىرىڭلار بار؟ ئەمدى ھازىرقى، بۈگۈنكى كانادادىكى شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر قېرىنداشلارنىڭ ئىتتىپاقى، ئويغىنىشى بۇرۇنقى يىللاردىن جىق ياخشى. ھازىر كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتى دەرھال بىر قارارنى چىقارسا ياكى بىرەر پىلان ئىش ھەرىكەتنى قىلايلى دېسە، ئاساسىي جەھەتتىن ھەممىسى ئويغىنىپ بىر ئارىغا كېلىگلىك. بۇلار بۇرۇنقى ئەھۋالغا قارىغاندا ئويغىنىشى جىق ياخشى. بۇنداق شارائىتتا بىز كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭكى ئاساسلىق چوڭ ئىككى پىلانىمىزنىڭ بىرسى ئوتتاۋا پارلامېنتتا بىر ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسى قۇرۇش. بۇرۇن بۇنى مەن سايلامدىمۇ دېگەن، سايلامغا چىقىشتا شۇ ۋەدىنى بەرگەن. ئىككىنچىسى، بىزدە بار بىر مەچىت بار. بۇ مەچىت ھازىر ناھايىتى ھېلىقى كىچىك كېلىپ قالدى. بۇ مەچىتكە كانادانىڭ ھەر قايسى شەھەر ۋە يېزىلىرىدىكى ھايات ياشاۋاتقان ئۇيغۇر قېرىنداشلارنىڭكى ھەممىسىنىڭكى مەبلەغ چىقىرىشى بىلەن ئېلىنغان. ئەمدى بۇ مەچىت كىچىكىپ قالغانلىقى تۈپەيلىدىن بىز بۇ مەچىتنى يوغىنىتىپ، ھەم مەچىت، ھەم مەدەنىيەت مەركەزلىرىمىز ئۆزىمىزنىڭكى، ئۇ يەردە ھازىر كانادادا بىر كانادادىكى قېرىنداشلارنىڭ بىر ئانا تىل مەكتىپىمىز بار. بۇ تورونتودا، مونترېئالدا، ۋانكوۋېردا، كالگارىدا، لوندوندا، ھەممە يەردە دېگۈدەك بار. ئەمما تورونتودا ئەڭ چوڭى تورونتودا بۇ ئانا تىل مەكتىپى. شۇڭا بۇ مۇشۇ مەكتەپ ۋە مەچىت ۋە بىز قىلىدىغان توي-تۆكۈن، نەزىر-چىراغ، بۇ ھەممىنى كۆزدە تۇتقان ھالدا بىز كەلگۈسىدە ھەمدە مۇشۇ بىر نەچچە يىل ئىچىدە ئەڭ چوڭ دەرىجىدە بىر ئۇيغۇر مەچىتى ۋە ئۇيغۇر مەدەنىيەت مەركەزلىرى ئەكس ئەتتۈرگەن ھەممىسى بىر يەرگە جايلاشقان بىر چوڭ يەر سېتىۋالماقچى. بۇ بىزنىڭ چوڭ پىلان ئەمدى. بۇ ئىككى تۈرلۈك ئەڭ چوڭ پىلان. ئاللا بۇيرۇسا بۇ ئەمەلگە ئاشىدۇ، بۇنىڭغا ناھايىتى ئىشەنچىمىز بار. ئاللا نىيىتىڭلارغا يەتكۈزگىلى نېسىپ قىلسۇن. رەھمەت. ئۇنداقتا ھازىر كانادادا ياشاۋاتقان قانچىلىك ئۇيغۇرلار بار؟ ھۆكۈمەتنىڭ سىستېمىسىدا ھېلىقى 2016-يىلدىكى ستاتىستىكىدا 1575 ئۇيغۇر بار دەپ چىقارغان سىستېما باركەن. ئۇ 2016، ھازىر 2019. چۈنكى 2016دىن كېيىن جىق ئۇيغۇرلار كەلدى. ئۇ پەقەت ھېلىقى سىتىزېن بولغان، كانادا پۇقراسى بولغان كىشىلەرنىڭكى تىزىملىكى. ھازىر كانادا پۇقراسى بولمىغان ۋە كاناداغا كىرىپ بولاپ، كېيىن ھېلىقى نېمىسىنى چاينىزغا ئۆزگەرتىۋالغان، يەنى ئۇيغۇر دېگەننى ھېلىقى مەنجۇڭگولۇق دېگەنگە ئۆزگەرتىۋالغانلارنى ھېسابقا ئالغاندا، تەخمىنەن بىز ئۆزىمىز بىلىدىغان ھېسابلاپ چىققان ئۇيغۇر 5000دىن ئاشىدۇ. 5000. ئۇنداقتا كانادادا ياشاپ كېلىۋاتقان بۇ 5000 ئۇيغۇرلارنىڭ تۇرمۇش ئەھۋاللىرى قانداقراق؟ بۇرۇن ياخشىمىتى ياكى ھازىر بۇرۇنقىدىن ياخشىلىنىش، ئالغا ئىلگىرىلەش دېگەندەك ئەھۋاللار بولدىمۇ؟ كانادادىكى ئۇيغۇرلارنىڭ تۇرمۇشى ئەمدى 2005، 2004-يىللارغا قارىغاندا، مەسىلەن، مەن 2004، 12-ئايدا بارغان، 2006-يىللارغا قارىغاندا ھازىر بەك ياخشى. چۈنكى ئۇ يىللاردا بۇ ئۇيغۇرلاردىن ئۆز ئالدىغا قۇرۇلۇش شىركەتلىرى ئاچقان، ئاشخانا ئاچقان، مۇنداق تازىلىق شىركەتلىرى ئاچقان، ماشىنا يۇيۇش شىركەتلىرى ئاچقان ياكى ئۆي، يەر، مۈلۈك سودىسىنى قىلىدىغان مۇنداق قېرىنداشلار يوقتى. بۇ مۇشۇ كېيىنكى مەزگىلدە پەيدا بولدى، 5-6 يىلدىن بېرى. شۇڭا ھازىر كانادادىكى ئۇيغۇرلارنىڭ ئىقتىسادىي ئەھۋالى، ياشاش ئەھۋالى بۇرۇنقىدىن جىق ياخشى. ئالاقىلىشىشقا كەلگەندە، كانادا دېگەندە دەرھال تۈركىيەدەك، ما يەردىكىدەك قېرىنداشلار ئويلىنىپ قالىدۇكى، تۈركىيەگە ئوخشاش ئەتىگىنى بېرىپ ئاخشىمى كۆرۈشۈپ كەلگىلى بولىدۇ ماشىنىدا دەيدۇ. ئۇنداق ئەمەس. كانادانىڭ ناھايىتى چوڭ بولغاچقا، مەسىلەن، بەزى مەن تۇرغان شەھەردىن شۇ يىراق بەزى شەھەرلەرگە بېرىش ئۈچۈن ئايروپىلاندا 4-5 سائەت ماشىنا، ئايروپىلاندا بېرىشقا توغرا كېلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن، مەسىلەن، ۋانكوۋېر ياكى كالگرى، ئېدمونتون، ساسكاچېۋان دېگەن شەھەرلەر بىلەن پەقەتلا ئاشۇ تېلېفوندا يا ئىنتېرنېتتا ئالاقە قىلىپ، يىلدا بىرەر قېتىم بىر يەردە ئۇچرىشالايمىز. بولمىسا ئۇنداق شارائىت يوق. ئۇنداقتا كانادادىكى بۇ ئۇيغۇرلارنىڭ بىر يەرگە جەم بولايلى دەپ ئويلىغان بولسا، بىر يەرگە جەم بولۇشقا بىر يول بارمۇ؟ يول بار، قانۇن بار، ئەمما ئۇ بىر يەرگە كېلىپ ياشاش ئۈچۈن ھازىر ئەمدى تورونتودا ئەڭ جىق، تورونتو ئەتراپىدا ئۇيغۇرلارنىڭ سانى ئەڭ جىق، ناھايىتى كۆپ. كۆپ دېگىنىم، يەنى بىر 2000دىن ئاشىدۇ. دەرھال بىر پائالىيەت بولسا، بىر 700-800 ئۇيغۇر بىر يەرگە كېلىدۇ. ھەر ھالدا ياخشى ئەمدى. ئەمما بىر يەرگە كېلىپ ياشاش ئۈچۈن ئۇلارنىڭ خىزمەت بولۇشى كېرەك. ھەممىسى بىر يەرگە كېلىۋالسا، ئۇلار ھېلىقى ئىشلەيدىغان خىزمەتلىرى ھەر خىل بولغاندىكىن، ئۇ بىراز نورمالسىز. ئەمما بىز تەشەببۇس قىلىۋاتىمىز، ھەممەيلەن بىر شەھەرگىراق كەلسەك دەپ. مەسىلەن، ھەممىسى مۇمكىن بولسا تورونتو ئەتراپىغا ياكى مىسسىساگا ئەتراپلىرىغا كەلسە، ئانىڭدىن كېيىن ئۇ يەردە بىر ئۇيغۇر مەھەللىسى ياكى ئۇيغۇر ناھىيەسى يا ئۇيغۇر بىر دېگەندەك بىر توپلۇمنى، يەنى بىر جەمئىيەتنى نېمە قىلغىلى بولاتتى. ئەمما ھازىرقى كانادانىڭ شارائىتىدا بۇ بىراز قىيىن. چۈنكى ھەممەيلەننىڭكى خىزمەتلىرى باشقا-باشقا. ئۇنداقتا تۇيغۇنجان ئاكا، بۇ بىر نەچچە كۈندىن بۇيان تۈركىيەدىكى ئۇيغۇرلار بىلەن ھەمسۆھبەت بولدىڭىز. ئۇنداقتا بۇ تۈركىيەدىكى ئۇيغۇرلارغا قانداق يۈرەك سۆزلىرىڭىز بار؟ بىز ئاڭلاپ باققان بولساق. ھە، تۈركىيەدىكى ئۇيغۇرلارغا سېغىنىپ سالام. تۈركىيەدىكى ئۇيغۇرلار تۈركىيەنىڭ قائىدە تۈزۈملىرىگە بويسۇنغان ھالدا ۋە تۈركىيەدىكى تۈرك مىللىتىنىڭ ئۆرپ-ئادەتلىرىنى كۆرگەن ھالدا ئۆزىنىڭكى ئۆرپ-ئادەتلىرىنى ساقلاپ قالغان ۋە شۇنىڭغا ئەمەل قىلغان ھالدا ماڭسا، پۈتۈن ياۋروپادىكى ۋە كانادا ۋە شىمالىي ئامېرىكىدىكى قېرىنداشلار سۆيۈنگەن بولاتتى. ئۇيغۇر مىللىتىنىڭكى بىر گۈزەل روھىنى پۈتۈن دۇنياغا جەۋلان قىلاي دېسە، ھەقىقىي ئۆزىنىڭ مىللىي ئۆرپ-ئادەت كىيىملىرىنى كىيىشنى ئۈمىد قىلىمەن. مېنىڭ ھېس قىلغىنىم بۇ بىر قانچە كۈن ئىچىدە. شۇنداق، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى سۆھبىتىمىز بۇ يەردە ئاخىرلاشتى. كېلەر قېتىم كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. مەن مۇھەممەت ئەمىن، ئاللاھقا ئامانەت. رەھمەت.